Alors bonjour tout le monde. Aujourd'hui, on va commencer une introduction au web. Alors bien sûr, avant de commencer la programmation web, on doit bien comprendre la notion web, quelle est la différence entre Internet et le web, comment marche Internet et, et bien sûr, il doit comprendre les aspects techniques d'Internet. Alors, alors pour cela, قبل ما غنبداو نبروغراميو لا بروغراماسيون ويب بيان سور خصنا نفهمو مزيان شنو المعنى ديال انترنت، شنو المعنى ديال لو ويب، شنو الفرق ما بين انترنت اي لو ويب، كيفاش تخدم انترنت، وشنو هما لي زاسبي تكنيك دانترنت. سا فو دير بور افوار اون كونيكسيون انترنت في الدار ولا في الموبيل ديالي، شنو هما لي زاسبي تكنيك، سا فو دير شنو هو الماتيريال اللي انا محتاج. Alors, il y a une grande différence entre le mot Internet et le web. Souvent, on confond entre les deux notions. Alors, Internet, c'est le réseau Internet, c'est le réseau routier mondial composé d'autoroutes, de routes nationales et des départementales pour relier les différents endroits du globe entre eux. Le web s'apprend aux boutiques de commerce et aux magasins où l'on va faire ses courses ou en cours aux bibliothèques municipales où on va consulter des livres. Ça veut dire, alors l'Internet, c'est un réseau routier mondial. Ça veut dire نقدروا نعتبروا Internet داير بحال autoroute. Les autoroutes اللي bien sûr تتمشاو بهم في les voitures ديالنا. Alors les autoroutes شنو الدور ديالهم هو انهم تيليونا entre les villes ما بين المدن. Alors انترنت هو تيدير لينا واحد لا ليزون ماشي ما بين المدن ولكن اون ليزون ما بين لي زورديناتور لي بورتابل لي تابلت اللي كونيكتي لو ريزو انترنت. Ça veut dire il suffit انني نتكونيكتا لو ريزو انترنت. alors بهذه الطريقه تيكون عندي الحق انني نرتبط مع اي ماشين مع اي اورديناتور مع اي بورتابل كونيكتي حتى هو لو ريزو انترنت. يعني نعتبروا الانترنت هو داك لي زوتوغوت اللي غيربط لي زورديناتور ولي بورتابل ولي تابلت فيما بيناتهم. بار كونتر لو ويب هو لي سيت ويب اللي كاينين سور انترنت. حنا فاش غادي نربطوا الانترنت يعني غنربطوا لي زاباراي فيما بيناتهم بيان سور خصهم ياكسيديو لدي سيت ويب. الوغ اون فوا تنكونيكتي لو بورتابل ديالي ولا تنكونيكتي لو تيليفون ديالي للانترنت سي اوتوماتيكمون تولي عندي الحق انني نكونسلتي لي بوتيك نكونسلتي لي سيت ويب. يعني الفرق لو ويب هما لي ديفيرونت سيت ويب اللي كاينين tout simplement sur internet. Par contre, internet c'est le réseau mondial. Ça veut dire هو داك لا ليزون هما دوك لي كابل ولا لا ليزون سون فيل. يعني سوا غتكونيكتا بار كابل الا كان عندي ان اورديناتور سوا تنكونيكتا سون فيل. Ça veut dire sans câble. Alors pour bien comprendre l'internet, alors نقدروا نعتبروا l'internet هو هاد لو ريزو اللي عندنا هنايا. انترنت سي لو ريزو روتيير. كما تلاحظوا اننا هادو هما لي بورطابل ديالنا ولي بيسي ديالنا فاش تنكونيكطاو تيولي عندنا الحق اننا ناكسيديو لي سيت ويب. الوغ لي سيت ويب تو سامبلومون هما لي بوتيك وهو لو ويب. الوغ اون سوبوزون مثلا عندي لورديناتور ديالي هنايا انا تكونيكتيت لو ريزو انترنت. الوغ اوتوماتيكمون عندي الحق انني نتكونيكتا لو سيت امازون، عندي الحق نتكونيكتا لو سيت ويكيبيديا، عندي الحق نتكونيكتا البيبليوتيك ناسيونال دو فرانس، عندي الحق نتكونيكتا الكور انفو اكسيتيرا. Ça veut dire il suffit que l'ordinateur ديالي لي لو ريزو انترنت اوتوماتيكمون عندي الحق انني نتكونيكتا في لو ويب. يعني نقدروا نعتبروا لو ويب هما لي سيت ويب اللي غادي نوصل ليهم والانترنت هو هذا لو ريزو هذا. Alors pour cela il doit faire une différence entre internet et le web. L'internet c'est le réseau, c'est les différents câbles اللي غادي ليو ليا ولا soit si j'ai utilisé une connexion câble, sinon si j'ai utilisé une connexion wifi هما لي زوند اللي غادي يكونيكتوني بالو ويب. يعني لو ويب ديالي هو لي سيت انترنت. انترنت هما لا ليزون، لو ويب هما لي ديفيرونت سيت اللي غادي ناكسيدي ليهم فاش غنكون كونيكتي لو ريزو انترنت. هادشي علاش ميمكنلياش ناكسيدي للويب الا ما كنتش كونيكتي لو ريزو انترنت. C'est ça la différence entre le mot internet et le web.
Alors, comment marche Internet? Internet, c'est l'équivalent de réseau routier mondial. يعني tout simplement دايما نفكروا ان الانترنت هو واحد لو ريزو اللي تيشبه لي زوتوروت اللي كاينين في العالم. Les services et sites web, ce sont les boutiques, magasins et bibliothèques accessibles par le réseau Internet. يعني حنا في الويب شنو تلقاو؟ تلقاو دي سيرفيس، دي سيت ويب et des boutiques, des magasins, etc. Ça veut dire il est connecté le site Google, bien sûr c'est un moteur de recherche. Il est connecté à Amazon, bien sûr هو boutique. Il est connecté à la bibliothèque nationale, هي عبارة عن bibliothèque. يعني كل سيت ويب عنده واحد المهمة وعنده واحد لو سيرفيس تعطيه لينا. L'adresse IP c'est l'adresse postale de la boutique. Alors chaque ordinateur connecté à l'internet تكون عنده لي سيت ويب تيكون عندهم واحد لادريس اي بي بحال هذا الشكل هذا. كيما حنايا في لي تليفون ديالنا كل واحد عنده ان نيميرو دو تليفون. Alors le mot URL ou le nom, bien sûr les gens الانسان ما يقدش يحفظ هاد الارقام. هادشي علاش تنديرو سكون ابل يو ار ال، يعني تنحولوا هاد الارقام هادو لواحد السميه. لو حنا ما تنكتبوش لادريس اي بي ديال جوجل، بار كونطر تنكتبو www.google.com. الوغ هذا هو الفرق ما بين لادريس اي بي و اليو ار ال. Le navigateur, c'est la voiture pour me déplacer sur le réseau Internet et aller à la boutique de mon choix. Alors, le navigateur, comme Internet Explorer, Google Edge, Mozilla, c'est un logiciel qui تعطيني الحق أنني نأكسيدي لي سيت via le réseau Internet. Ça veut dire ما نقدش ندخل الانترنت، ما نقدش نأكسيدي لي سيت ويب إلا إلا كان عندي tout simplement un navigateur. Alors bien sûr هادشي علاش في لي زورديناتور ديالنا تيكونوا عندنا لي نافيغاتور، في لي بورطابل ديالنا تيكونوا عندنا لي نافيغاتور، وهنا عندي الحق انني نختار لو نافيغاتور اللي بغيت نتكونيكتا به. Le moteur de recherche, c'est mon GPS qui m'aide à trouver le chemin pour aller à la boutique de mon choix. Alors bien sûr حنا اي سيت بغينا ناكسيديو له الا ما كناش عارفين اليو ار ال ديالو صحيح، فين تنكتبوه في جوجل. Alors هنا جوجل c'est un moteur de recherche نقدروا نرمزوا له انه هو داك لو جي بي اس اللي غادي يوصلني لاي سيت بغيتو. Alors هنا c'est un exemple. Alors عندي l'ordinateur ديالي، voilà il est là l'ordinateur ديالي. عندي le réseau internet c'est le réseau routier. ندخل النافيغاتور، نقدروا نعتبروا لو نافيغاتور ديالنا بحال واحد لا فواتور اللي غاديبلاسينا ما بين لي سيت. Alors après تنأكسيدي لو سيت اللي بغيتو بيان سور انني نأكسيدي له. مثلا لا بيبليوتيك ناسيونال، وكما قلنا ان كل سيت تيكون عنده ادريس اي بي. بيان سور حنا ما تنخدموش لي زادريس اي بي، بار كونطر تنخدمو اليو ار ال. مثلا باش نأكسيديو لو سيت امازون ما تنطابيوش لادريس اي بي ديال سيت امازون، مي تنطابيو www.amazon.fr. Alors pour cela كل سيت غيعطيني ان سيرفيس، سوا سيرفيس ديال لا ريشيرش، سوا يكون بوتيك، سوا بيبليوتيك، سوا غادي نقطع ان بي مثلا في لو اس اف. Chaque site il est caractérisé par une adresse IP اللي هي عبارة عن أرقام. Bien sûr حنا ما تنقدوش نعقلوا على الأرقام، pour cela on a fait des URL، ça veut dire فوق الأرقام عطينا سميات. و bien sûr باش نقد نأكسيدي le réseau internet obligatoirement نستعمل un logiciel qui s'appelle navigateur. Alors comme ça ça marche Internet. Alors les aspects techniques d'Internet, chaque personne possédant un ordinateur, une box, une ligne téléphonique ou fibre optique, un numéro d'accès d'Internet, peut se connecter sur le réseau, recevoir et envoyer des informations dans n'importe quelle partie du monde. Alors bien sûr pour accéder à Internet, أول حاجة خصو يكون عندي سوا ordinateur, soit portable, soit tablette. Alors après bien sûr خصو يكون عندي une ligne téléphonique باش نقد نتكونيكتا le réseau internet، ou bien sûr خصو يكون عندي un accès. Alors les pages d'information sont codées en langage HTML. C'est le langage اللي تتكودي ليا tous les pages web. C'est Hypertext Markup Language. Les logiciels facilitent la lecture de langage HTML sans les logiciels de navigation. Voici quelques exemples.
Alors, ça veut dire que les pages web ديالي ولا les sites web ديالي اللي غادي ناكسيدي ليهم تيكونوا مكتوبين بلونغاج HTML. هادشي علاش انا محتاج ان لوجيسيال، هذاك لو لوجيسيال تيتسمى نافيغاتور، هو اللي قاد انه يقرا لي لي كود HTML ويحولهم ليا دي زانفورماسيون. وهادشي اللي تنشوفو سور انترنت، ما تنشوفوش لي كود HTML ولكن تنشوفو لو ريزولتا ديال لو كود HTML. Alors, bien sûr, concernant les navigateurs, on a le Firefox, Edge, Chrome, Safari, etc. Bien sûr, on a plusieurs, tout simplement, navigateurs. Alors, les fournisseurs d'accès sont des sociétés, بحال Maroc Telecom, بحال Orange, بحال SFR, etc. هاد les sociétés هما اللي تيعطيونا الحق أننا نأكسيديو tout simplement le réseau Internet. Alors, pour cela, pour résumer, باش نقد نوصل للريزو انترنت، بيان سور انا محتاج مثلا لو بورطابل ديالي غادي نتكونيكتا ويفي، بيان سور غنستعمل واحد لوبيراتور تليفونيك سوا ماروك تيليكوم سوا اورانج، غادي ناكسيدي لو ريزو انترنت. ابخي فيا لي ليزون تليفونيك ou le fibre optique bien sûr تتوصل ليا انا لو ريزو انترنت سوا au niveau de le portable ديالي سوا au niveau de box ديالي يعني l'ordinateur ديالي.